منم شلل شناسو بخشنده اسو شناسو هانا مدور شیر اونی سوننین و مدورو هانا وی پاکستان حکومت چورا نمدنک وی 2010 ما زمین هانا وی ای حالو کشمن منی کی غیچ کار مالیشا کار غیچنا و خراب اسون غیچ چویشنی بیلکو کمایی کرگ نگو من مزدوری کرگ نگو من نه به نظیر پیسو متپرانی نه بیت المال متپرانی هتان بنیاد لکوا منمونی ویشینیان اکی هتان دفتر سوزه 4 جون به نظیر هر تنخیجی بنیان دفتر 4 جون بیت المال دفتر تنخیجی بنیان صدر پاکستان هی صدر پاکستان وزیر اعظم کی معافیل شیر کی اس غریب تکیار دینو تاریران بیکو شیطان جیبونیان نام دونیان غریبو جیبونیان سید روی بیکو هی بچین دیتی معافیل شیر وزیر اعظم کی معافیل شیر کی مهربانی کوئی مدفوع تکیار بیکو که اختیار دی مدنو دینیان گهی مشکاو کورا دیبوغاو کورا هنزت و کورا دیبوغاو وطن گذرانو کومن هستی حق شیرا بیت المال غریبو بچه شیر به نظیر و پیسا نم دونیان غریبو بچه شیر بیکو هیا انصاف کرار پاکستان نو صدر وزیر اعظم انصاف کری حکومتی اختیار گشتو وزیریالا بیکو وزیریالیو دی معافیل شیر وزیریالا ما پوشیدی سو تو درخواست دی کری استم پتا نوی بیکو دیست دی درخواست کری سو ما پتا نوی ترویچو که راجستری آریتم به نظیر پیسو تکا بیت المال تکا ترویچو که راجستری کو کاتان پتا نوی بیکو هباچین دیتی ما پاکستان گزارش بیکو کیامت چوکار بیکو کورا افسا بوغاو دایره بوغاو کورا دی بوغاو دهی بوغاو کورا مشکاو گذرانو کومن اجناری های زمانه اجناری دی بو مهنگا ونی اخیر اول کیچه کرم